Hallelujah. Good morning. This is the day that the Lord has made. I will rejoice and be glad in it. Zama antizia, exiabi here, zegebera maaltia baan tahagos bahi belenna. Yichin ken exiabi here yesarrat kennat desi belen hasetim nadruk. Amen. This is the day that the Lord has made. I will rejoice and be glad in it. Praise the Lord. Glory to God in the highest. For the Lord is good and his mercy endures forever. Egziabihir sannayu mihratu duman zal alam minabr. Egziabihir chernawunna mihratu duma dumo lezal alam minoral. Amen. Amen. Proclaim that every day of your life. Proclaim it in the name of Jesus. In the name of Jesus. For the Lord is good. Praise God. Egziabihir na'ay sannayu. God is good to me. Personalize it. God is good all the time. God is good and all the time. God is good. God is good all the time. Praise God. Egziabihir amlach ab amlachi. Our God is big God. Hallelujah. Yeshua HaMashiach El Gadol. O Theos ine megalos Theos. Dio e grande Dios. Praise the Lord. Praise God. Praise the Lord. In the name of Jesus. In the name of Jesus Christ. Hallelujah. Glory to God. Egziabihir amlachna ruhurhen maharen amlachniu. Our God is merciful God. Egziabihir amlakachin cherna mahari amlakno. Yeshua el rahum. Ruach kadosh el rahum. Yahweh el rahum. Praise God. Jesus Christos meni goitai. Jesus Christ is the Lord of lords. He is the King of kings. Seigne de seigne. Re de re. Hallelujah. Βασίλειας, ο Ιησούς Χριστός είναι βασίλειας, βασίλειας, που γρήγορα άνκουα μάλετ, νουγούς μάλετι, βασίλειας, Hallelujah, glory to God, νουγούς you, glory to God, αψαμάι, αμμύτρι, everywhere, να Ιησούς, it is the highest name, the powerful name, no demon, no agonity, τότε χωπλού αικρουλούνιο, impossible. The name of Jesus Christ is above every name. Proclaim it. Above cancer, above disease, above depression, above divorce, above everything. The name of Jesus. Glory to God in the highest. Proclaim that name by faith. B'umnet awujjo. Ablalit tatsabotat nai seitan. Na aganit ablalit hamam. أكن حمام كان مكرهان مغريفاي تعبيو exalt the name of the Lord hallelujah كم زداويز بولا مزمور سالسان أربعة تنشوف مانتا سمجزي أبير حبيرنا لعلنا بلوز بولا exalt the name of the Lord and the name of the Lord is Jesus Yeshua Mashiach the name of the Lord El Shaddai, you know, Xavier Ab Genesis Hada Hada, Tailu Shumu Buntais Fillet Ab Zafetrat Maraf Hada, Elohim, Maraf Kaltat Kerkallah, Jehovah, Dunkum Nabele Adonai, Elohim, Jehovah Shama, Jehovah Shalom, Uzhul Lubeka, Abtishem, Ab Christos Jesus Beka, Tata Aliru, Yeshua, Mashiach, Besugazita Gelt Amlach. Jesus Christ is God in flesh form. He is Emmanuel. He came from heaven. He is the Lord of lords, the King of kings. Emmanuel, God with us. Glory to God. Xavier Messiah kab konaxe many zqawmani. Sarawitu kwa xsafir baka qamali tazqomilu. Hallelujah. Hallelujah. Tsalaate nanhedom tazabu baka iblaka. Xavier yitas مزمور سوسان شومونتن صلاتو نما فح بتني بول glory to God كم تسمع زما كخيم كهو ك
كم تماي زبتن يبتنو هاليلويا عند حقو سيطان بسم يسوس تسيري by the blood by the death of the cross by the resurrection power of the holy I mean of Jesus Christ by the power of the Holy Spirit by the glory of God Satan and all his cohorts are defeated forever. Satan is a loser. Satan is a big trouble. Glory to God. Ajoha, tatsabotat na Satan entamatsa. Don't give up. Be persistent. Be consistent. Bahailin bibirta'ana ikonan, bahailin ikonan, bahailin ikonan, bibirta'ana ikonan. It is by the power of the Holy Spirit, by His grace, by His glory, by His word, by His anointing, by His power. Hallelujah, you are going to make it. Glory to God in the highest. Praise God. Hallelujah. Kaptab anam zollo, awushtoh zollo, awushtoh zollo is abbi. Get up, rise up and walk and be healed. Receive your healing right now as I am talking in the name of Jesus Christ. No weapon of hell that's formed against you shall prosper. Na'ala tasarah masariya ayk sallitani. Na'ay tasarah masariya ayk sallitani ilka awuj. Abhadaray, abdakay, abta'unay ta'awuj. Na'ay seyt'an sarah. I sarahin you. I sallitani you. I cancel. Hallelujah. ناي سيطان اواج باواج ناي قال املاح يغلبط الله in the name of Jesus Christ انصار قال املاح فلت زبل زلعل كله we pull it down every stronghold in the name of Jesus Christ because the power of God is the highest power glory to God the final word is the word of God قال املاح من زلعلم اب سمايات انيعو ينبر انيعو Satan can't do it. That's the contrary spirit. All you have to do is refuse him. Glory to God. All you have to do is submit into God in Jesus' mighty and glorious name. Amen. I like inspires Gabrandi. Maniatu, Hizuka zrik zif zizaka zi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 z
Zgabrakabaka. Hallelujah. Glory to God. Praise God. Amen. Amen. Praise God. Good morning, everybody. Good morgen. Good moron. Buenos dias. كما حضراتكم دمنا دراتشو كاليميرا. تصبح على خير. تصبح على نور. Hallelujah. Bokertov. Lord, we pray for the peace of Israel. For the shalom of Israel, we pray. Abdumidriz Ummatu. Ayhud. Arab. Auzalow. We pray for them, Lord. There is a battle. There is a war. Tetzari, Satan. بيسوس كرستوس كاتا مدر حرم عالتي تتسعري كات كيدها قويتا نتا مدرتي نيرساليم سلا زملو زلمنو لا خلوم عميل كامو we pray for that land Lord نتا مدرتي السلام قبر الله قويتا يسوس كرستوس كسبخ that Jesus might be preached among the Jewish and the Arab people both of them they need Jesus the true Messiah the Jewish Messiah Yeshua Mashiach, who Adon, who Elohim, the Son of God. Yesu al-Masih, Mahurar. Yesu al-Masih, Rabuni. That, you know, the Jewish and the Arab people will know Jesus Christ as their Lord and Savior. I pray for the peace of Israel. In Jesus' name. Lord, of Sudan, Luzolo, Ertawi, and the man, Salyalo, Malana. Goita, Tafana, Ilom, Zohodu. أبتمدرتي إكزيابير أملاخ ونجيل السبخ ونجيل ناي منغستي أملاخ سلام زمتسو ونجيل أوزو لو تيريتوريال سبيرت بي يسوس كرسوس ميفرس أوزو لو إرتراوي أنقويتا سلام حبوم in the name of Jesus Christ I pray Lord آمين آمين praise God لما عالتنا مهارو تمرتي كيبا تخكم تسأليو زبل عرستينا على هز نسو كلتا عرست على هزينا حدا قدام حدا سب حدا قدام يتصلون كي معرف معرف حموشتا كاب عصر تشدش تسكا عصر تشمون تزولو بوستي قبرد لك قدام يتصلون كي معرف حموشتا كاب عصر تشدش تسكا عصر تشمون تا كالخا
لوقاس عسرت شمونتا كاب حدا سرع عسرت زلو حدا سبوس قبر الله يخلي ولا كل لوقاس عسرت شمونتا اوكي كده ما يتصلوا كي تايزبلنا بقى كيف بتحكم تايجبارو تصليو pray without season ساتا قارتو تصليو بقى هاي قارس كات تصلي هجي خمي مالتي نسو ناب لوقاس عسرت شمونتا وصلكم اب حدا ختمه وتاس كرسوس بمثاله كزارب كله مثلا اوكي اب حدا ختما لوكاس 10 شمونته مالتي حدا دانيا نيرو نغزي ابيهر نسبن زي فرح دانيا نيرو انتي لاكو نغزي ابيهر نسبن زي فرح دانيا الله مالتي خمس عين السب اب عالمنا لو دمبرص زي بلوم منم فريحه املاخ يبلوم فريحه سب يبلوم قربتهم تندا دينا نبل بقى يبلوم بقى they are not sensitive I could do so many. All they care is about themselves. They sub. They could do some baka. Come to honu danya that malati. Okay. Hada farad niyaru. Hajiza hand sabaiti baka. Hada nagar sa ammat otto niyaruwa. Okay. Srazi. Nazi danya zi fethi out alay. Ila baka fethi out alay ila. That ke brzala consistently. Hansa draya konatan. Baka fethi out alay. كاو بكا توديو الى ايكونتن غير احواتي حنسا تصليا بكا اوي زدانيا بكا حجي خذكرني الى ايكونتن زدانيا من مالسي يبلون بكا ايهباني ساكن قصالي كبا تحكم تصليو اذا حدا هاب امي انا هذا سبيتي بصح زمهار ابي وتي كا بصح تتقي مالو كونسيستنت هنا بكا زدانيا كيدا تطرى تتارى تتارى فاينال تايغراتو ادكي ماتو نزدانيا اذا سبيت زيها فتحه تزيو تصيالا عرفتي تبنني يايلو ناملخ زي فرح نسب زي فرح دانيا ازرا نانا زتون صلوتنا بقى حسرحو فنكيل كاو صايو غويتا فنكيل كا فنقيل كاو صايو قال دانيا غبر غويتا الا مصلنا نيرنا اذا سبيت كن زعمت صوتو نغير نيرو فتحو صالاي فتحو صالاي بقى every now and then نهدت او صالاي او صالاي او بقى شو ما ترشا زدانيا دخيمو ذا سبيت زيها فتحت ازيو صالا عرفتي كتبنني يايلو سلازي عرفت اوت نعاي بقى سلامي كيتوصلاي انا ذا سبيت زيها فتحو صالاي يقوم تا غيرولا ذا سبيتي تتداليو نغير فتحت تا غيرولا تا غيرلا حجو قوي تانتاي كمهرنا دليبتي مسلا غيرو مسالي السب كمان كفو كنسو نغزابير زي فرح السب زي فرح كفو سب مالتي بقى السب زي بقى كفو يب نغزابير زي فرح السب زي فرح كفو مالتي كفو كنسو خمان سي مسب فتحي خابة وطاسي اتي ابسماي زولو ابغم دعا إلي حجو قوي تاز مهرنا زولو لا تنفتح زاد اليوم لا تمهرد زاد كندي رعازي تبوق نقر كندي بقى زيوت ألو ميريز نقر لنا حجي انت يا خبلوكم دليا مسركم حواتي كندي قزي اسكي مسكرنا تعلقهم عبزي بدقوهم زنبعهم كي دقوهم ازاز عبيهم كاب دقوتهم دراكوس جميرهم عوالو خوينهم غانغو خوينهم بقى زاسيت قليهم هم لسخونو كندي عدتات ينزبا فيها بزي ازي الشير قبرونا كندي عدتات تمرت زخووني حواتي كندي عبوتات يوم قم في الله دك انست يوم كم زبزو حق زيزنا قراكم دك انست يوم مس دك ان كنكشن اللون مور ازا حق زي ابي رفاتي روا والامنا انسسا عالم كد تو يقولنا كل اكزي مصدي يكون نكت قبر كابد يطوب يطوب بصباس لزلوا يلا تولوا كله مصدي فلا بدا عندها بكا هم يوم قلعت اوكي ما مسحتهم اوكي حجي ذيس از ينوك زي ابير ذهبوا ان ذاك انسيو زقمت زقمت الكن هي ابي تحغوسا ابانا زي اللي مالتي قالوا تدل يوم مامي قالوا تدل يوم مامي فلا بدا عند قلعت امريكاويا مسحتهم ابوم تايلكا بكا مسبوم بكا يبلومن تبو كالتا مريع خيد الله ويكا قال له خوين الله
اوكي مانياتو سبع اي هاندل تزيغير كايو خابتا بعتو سو ايز واتس سبع اي ريسبكت از دالي ريسبكت تزي يلا بقى يلا اوكي ذاتس ا واي اتس كرييتد داك انا سي اوتر دا مالته اون ذا واي اوكي سبع اي ده خبرتو غودي لاتو يلا بقى هي جست يو كيلد هيم سلازي طربنيا غولن ستيتن تاي تكبر نسبع اي انر يا تغور ريسبكت تجوكوني تعاتفي تقلب تقلع ايكونن زبزل لخو The woman should honor her husband تسب ايكا ان سبيتو يفكر تهار انتا هون ان حد حد كاها تقزازا كوميت ما تعاق قلبس اوكي اولايد On my way زار بزل لخو سبع اين سبيتن حبيركم تسمعنو تل لخو وي سبيت تراي تسمعتو هونكي نسب ايكا ما لخت تبيو تسب ايكا ان سبيت خاها نهال للكي ازي تمسجلكو نمرر دائم بر ن competition over إخي بزعبها هو كوي زارب زلو راي بزعبها هاي كتبها هلاي كونان أنا زارب وزلو خو ما نعطس سلام أيام سال كاني سلازي ويتا يسوس كريستوس نزل سبيتي أوكي consistent زغونا نجار حازو يدبل النظر سلازي دك أنستيو بزعك زيت تسليخن بكا شعو ملسي يلا قل يلا بكا أملاق تزولو دعا نعيد قلو تاي دا يسمع إلكا شعو أب تسفى مقرات أب شبت مقتاو قربت كاتش أم ددددد أم بال تأتو عينها أوكي على مقبار حزن بكا كم قنقع عنا هونكا أنا دا أنت إكزي أبير أم تاي ذكرني أنا دا بكا ناتي نقر دا دهار ناكال سب قلو بت كتر أخل لخا ساليت هوام كل نقر حالي فلوم كتر أخل لخا شعو كتمار تجمر أوكي دهار نسب عايك بلايم تقبريا وين نسب عايك بلايم تقبريا بساكو اخا خمز غير كايل كاشعو عجوز انو سيطاني هبوتا تبو زر لها انا بناي كالي سب حدار غيره اب حدار يهمسين وقلعته وقعني وين نسب عايك هرماني كومي لي يتزاربا نو انا ناتي حدار اللني ناتي لك اللوني I focus on my own كالو تساليت اوام كابين لعلى خيرهم دو اكسي ابي هيري مسجن قع هون اللو ويتا يمسجن كالو مركن اكزي راه تقني اخا كبان لعل زبلصو زسلطون كما تصحلو ايفري تايم تحرك تبلي خانا نو فوكس اون يور تشيلدرن حرا اكزي بعلنا زد فانا يو هاغوا في ذهبنا نغرات الله تمال نغيركم نحن دقا ها غزي زهيب كايو نحي جيم ود جيم تلفزيون قال قال كفيت كالو بقى هما انهم يمزعبي نحا يبلو خانيم جيف ذم تايم ذاتس ذا سيكريت سلازي اذا عدتات بزي تسفات قرصا بقى انا انت يالا نو نو انت صلوتك نمسغان اغيريو ابو سباي صاون انت صلوتك كلتيهم سباي سبيتن تولخو صلوتكم نمسغان اغبرو اي نكاسس ننحدنا سوكو اخا خمس غيركي نو سامبر سا خمس ايت كبر يركا كمسا ايكونن نو سخيخ نو نو اذا الشيطان بوتا مخادي Don't accuse. Accusation is from Satan. Satan the accuser. Listen to you. I have to say something. Kill the whole mahabir. Come, seven and seven. Then turn back. Come, tell you. Abu Zana, go. Abu Ta Amrat, go. Get back. Go. Abu Zana, go. Kill the Ta Sama. Me, I'm touch Allah. Go. Is it? I just can seven and seven. Then Ta Sama. Me, I'm touch Allah. Go. Allah, turn back. Be in it. Allah, turn back. Me, this Sama. Okay. So, lazy. Don't give up. Just Allah khayo. Keep just praying. Fajr hara hada gizi ana. Allo na'ayt binatay kumhurokum. I keep giving. Lord, I'm looking toward that. Fajr hara hada gizi yalla. Nothing kitra khallaha. Kala izna gara su'ilka. Aysar rahani. Kutubili sayyid anz gabraka. Ita hasab mustaqbalka. Shu'un tayyid gabra masaka. Mahat ot otabbali. Silaza ana tayyid gabra masaka. Akanditi. Oh, بقى أي مثلاً زغبركو بقى أيتو نو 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 تمسكن أملاخ نخيب كمان حيل ذهب كاني يمسكن كالهو حج عشر كم ما بقى هان كتب كالهو أو أنا كوي هيب يا زي كونسي نخيب حيل سل ذهب كاني يمسكن كالهو مسوعتي سل تقبل كأقوي تاي يمسكن كالهو إيش أبريفيليج نجزي أبي أركتبه الله أنت أيه مو كلنا كركونا أقوي تاي جن كتب قال لها سي تحقوشك اغزابير املاح نختهب عد ذهب كان حيل ذهب كاني نسخه هم كل سبال له كهبنا دله زيهب
قال لي ها قال لو ها زيهب لب يبلو زي بقى لب يبلو طعنا يبلو كله جنزابو ابحاين زودو سلا طعنا ها اغزابير امسكين كادو تفل انا اجي طعنا انت زي لوني ساعات مول ادو زوير ما خدكو نسرحي منو ما عالت مستمهارو خبل كله كملس كله امسي خاطو كله يلا بسلام دقيسا بسلام كتسوق الله تمسكن اذا هبتين عاي this is my richness دقيت حال يوم حضاره يتحل يخيد كله بسلام اذا عينت اي هبتي هذا عد رايهم معت حزبي عب غزا زلهم عب ماكينا معت فاكيشن يوم زوصو دقنس يوم كم كامچات ازغيرو دقم طواعوا ازبلو حضارهم طواع ازبله سلام يا بلو من بكنينا اذا حزبكو بقى ابغزوكو بقى شغاغوتكو يزلوا ابز عدسي اغورو بنا امريكا شغوت زي بلو سبع الله دو تبل كل شغوت هيزا اتخيل امنته اب شغوتي انا ارتراويان امنتنا اب شغوت ديتا اب غويتا كوي سبو اخو بسلام مينو دقيسكا مترا اسكم دقسكا بقى طعم دقاسو سيدكا بسلام كتسخلا خبزي كنينا هذا عند قلق عن ذا خونو كانينا اتقوي بكا كيد كانينا وسد كانينا اتيومنا thank God not me praise God glory to God سلازي صلوتي هاي تملسن نو انا املاح هاي سمعن زي كونة زلخم مو خمد رخبكم امان مو كونة لكم يبلاك مش حاجة ماركوس عصر تهدى كاب فقد عسرا سقع عسرا نحمشن زلو عم ببام مو زلخم مو كتصليها اللخم كلهم ذرهبكم أما نما خون الكاي صلى خي أمسكن أما أنت زيريو it doesn't matter when you pray in the name of Jesus it's already heard بمن صلى الله تعالى خويني قوي تسمعه وعي ندانيال أبو لي كيدان نبي دانيال okay مسألة كبرين ملاه دي or ملاه ما تيو دانيال أي إلو بتأذ صلى خي ما عالتش صلوات كاش عيات سمع إلو قلنا يا فارس من قصة تعاوما نبلكا حج زي إيران زلو مالتي ده سيم سبيريتو كوي أنصار إسرائيل زل على إيران زلو ناي تيريتوريال منفس نعلم زلو زلو على إيران زلو قبل بقى عاتو تيريتوريال تقدم ندانيال زي تعاوما حج خرسوس إيرواي قل اتعاو زلو حير أركي نتا كتمات وزعات إيروسي ميسائل ود ميسائل صريح إن إسرائيل كتفي إن أمريكا هتفي إزبل territorial spirit koy bidher ayatollah khomeini zolloko is a demon spirit is a spirit raiwo etsab ayti khair kollo raiwo haji idu khamzi nabalay zakhay zolloko du khon degelo khoinullo raiyo nay gabbal manfas etsab ay nay gabbal manfas allo you can see it spirit of python snake spirit etsab ay allo you can see it tonkol okay the same spirit in Daniel ta'ama okay isran hadan ma'al ta gairu ta'ama niru na faris mangisti dahar mikael mahgaz matablaka mikael kudus mikael malakh mikael okay mismata na faris mangista hadi mohaydu le daniel atna tsolot malse hizullu matiu sha'a ta sami ailuwo tsolotna bisim yesus kinbil kallana shu'i sima my brother my sister ميتا عمتا يكونن زوت زولوش it is hard لنبعتنا أبشلفا زأكبكا تتحيف دولو لا يقول لنا نبعت إتن بخرسوس يسوس أمينا ننبعو من تدقنا من تحضرنا من تحقرنا من تقالة تنبعو everything ويتا أبشلفو أكيبو اللو ساعتن كزي نكزي أبيركم من لسوي أنت إلتان أنا يمسكن أنا أحرر يبال شعتنا لها نايم المزموري ناي إفرام على مودي ولا نايم أسفن قدتو I don't know انا تيريبل الكازمر praise god تيريبل طلاتي دبن يبل طلاتي الكان تاي جبر زمر الكان صلي زمر هللويا glory to god سلازي be persistent هللويا اغزيابيه اتي زيفر اغزيابير نساب زيفر حدانيا اكو نتا سبي تفتحها وبصلا اتا اب سماي زولو ابوها حيا واي زخونه اغزيابير كن praise god glory to god فتحس لزو طالكا
Thank you, Jesus. Glory to God in the highest. تسفى هاي قرأسكي. بدك أخري قد تصلي بسبعي كدي بسبعي تخاريو بأبوهاري بديهاريو Don't give up. بمنفس قدوسنا تقاتس قاتسالكي بكا سمايات بكا نكزيابي اللب تنكفي. Hallelujah. Glory to God. ما يوحنس ونجيل عسر شبش أسرع سلسة أسرع أربعة تايدو متى ما عالتتي أبو السماي أمين أي كده حتنين يخم يلو بسماي تسأل لهم موغن كتروه بيهم بسماي تسأل لي حاقوسكم دل ما انتا خووني ملو خووني إلو الله كبرنا أملاك يخوني يسوس قويتاي Praise God كيب باتوخكم تسأل ليو تمالسو إلا زي حسن يا راسي كيب باتوخكم تسأل ليو كيب باتوخكم تسأل ليو كيب باتوخكا تسأل لي تسأل لي تسأل لي keep praying أمسكنو Glory to God The greatest miracle is salvation سب قويتا قبل كل إمو نعنا بلبي من تحتياتي مرقمي حمامي دخلناتي جنكاتي عمسك الموت خام من تسألك أدما أبصال ساي معالتها موتن سيخا ناي هوتي قويتا غير قبل أكالو زيل كاتا تسألي خانا إذا العالم هوت كتركبي خا شالوم مايك أليونا بألونياب كيف الحالخ شالوم تسأهاي حيلي قبلشيو تباركي شويت حيلي أب قبلشيو مبرا قبرا قبلشيو أرسو قدي قبلشيو رقعت قبر مريم قبلشيو شالوم Thank you RC Postres قبر كلي قبلشيو ميكي ألا يمانا مالي ألا قبلشيو هاليلويا Glory to God نعحاتكم يا ريزو اللهو غالاتون عاتيكم تغنو Postres قبركم سلزي صحافكم نغلوكم قنابزا عاتكم سلام أملاكم سخاتكم يخون شالوم نعملخ ناتسنة تولد قبلشيو شالوم نعملخ مساخي يخون نغلوكم بك سلام كرسوس يبزحلكم حراركم استباراخي يخون كنتو نفسكم تعيات بخول دحن كتكون إمني لكم prosper كتقوبر in every area of your life تتسعب أتاد ناي سيطان أبا أخو ما يقزا سيطان دالي عيركبكم تحت إقروهم يرغت تقلاي دكوهم prosper يقورو نهاجر زمروهم nation شيكس قوبرو بكا كما حسن كزوالتكم زوالتك تولدو بيسوس كرسوسم prophetical gift اللوهم بكا مرحتي بكا بأمرو بسولات حدارهم زي تبارخه فيشرناتهم تبارخه تسأل آخي رخبهم دكنا بكاب زي تبارخه يخونه زغزو يخونه زغزو زيكونه زغزو In the mighty and glorious name of Jesus Christ Everybody say Amen God bless you You have a wonderful and blessed day Something good is about to happen to you The best is yet to come Remember Jesus Christ is going to be Zufani Don't give up The best is yet to come. Be consistent, be persistent. Shalom. Tabaruchu. Bye-bye. Yesus goitai.